چوندو آ اڄ آڏو دير ڪانهي. چوندو آ انما امره اذا اراد شيئا ان يقول له ڪن فيڪون. ماڻهو جنهن شيء کي حڪم ڪندو آ ٿيء اها شيء ٿي پوندي آ. حڪم جي دير آ. ان جي اڳ دير آ. بهرحال انسان جي زندگيء ۾ ڏک سک ضرور ايندا، متان سمجهو ته رڳو سک ئي سک دنيا ۾ هوندا، نه نه. مقابلي جو جهان الله سائين پيدا ڪيو آهي. بنا مقابلي جي انعام ملي ته بزرگ چيو ته جنت ۾ وڃان، بنا تڪليف جي جنت ۾ وڃان، ۽ جنت ۾ ڪهڙو مزو، هو جنت ۾ وڃان، دنيا جا سور، ڏک، تڪليفون برداشت ڪري جنت ۾ وڃان، چوان الحمدلله الله سائين تنهنجا لک احسان، اهڙي جنت، جنت جي معنيٰ ئي آهي باغ، باغن ۾ رهندا. خالدين فيها ابدا داخل ڪيا ويندا هميشه هميشه جي لاء هميشه هميشه جي لاء. موت جي مٿان موت اچي ويندو جيڪي جنت ۾ ويا هميشه هميشه جنت ۾ جيڪي جهنم ۾ ويا هميشه هميشه جهنم ۾. الله سائين سڀني کي جهنم جي باهه کان بچائي الله سائين سڀني کي جنت جي فردوس نصيب فرمائي آمين. هي جهان آ ڪمائيء جو. تڏهن ته شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه هو ولين جو سردار شاهد به اسان کي سبق ڏنئي، درس ڏنئي، اونٺڻي اٿئي ته پوک نه ته ويندئي مند جهڙي. پوء جڏهن موت اچي ويو ته مند بابا ختم هاڻي. هاڻي نماز به نه پڙهي سگهندين، هاڻي روزا به نه رکي سگهندين، ڪائي عبادت نه ڪري سگهندين، مند وئي. پوکڻي اٿئي ته پوک، نه ته ويندئي مند چڙهي. پاڻي ٿيندئي پوئينرو، سڪي ٿيندئي سوڪ. جت لهندو سارو لوڪ، ات سڪندي هڪڙي سنگ لڳي. پوء اتي هڪڙي هڪڙي سنگ مان هڪڙي نيڪيء جي لاء سڪنداسين. ڪاش جنهن سان اسان دنيا ۾ ته ڪجهه نه ڪيو. هي هيڏي وڏي جنت هميشه هميشه مقام اسان ان جي لاء ڪجهه نه ڪيو. هٿين خالي آياسين. ڪان مقداره خمسين الف سنة آخرت جو هڪڙو ڏهاڙو 50,000 سال جو. هڪڙو ڏهاڙو ڪيڏو؟ 50,000 سال جو اڻ کٽ زندگي. موت جي مٿان موت اچي ويو. ان جي لاء تياري ڪرڻي آ. دنيا جي زندگي ڏکن سکن ۾ گذري ويندي، چوندا آهن ڪجهه گذري آ، ڪجهه گذري ويندي، آخر ۾ زندگي چئو نه گذرندي. پر انهيء حالت ۾ به الله جي سبق ڏنو جان توهان تي ڏک اچن، تڪليفون اچن، پريشانيون اچن، مصيبتون اچن، بيماريون اچن، گهاو اچن، دشمن گهيرو ڪن، پوء انهيء وقت ۾. يا ايها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة ان الله مع الصابرين. هٿ مٿي ڪري توهان تي مصيبتون اينديون، ڏک ايندا، تڪليفون اينديون، بيماريون اينديون. رزق جون تنگيون اينديون، فصل ڪڏهن ڀلا ٿيندا، ڪڏهن ڀيڙا ٿيندا، نقصان ايندا. رڳو ئي فائدو فائدو هجي دنيا ۾ ائين ته نه ٿيندو، نقصان ايندا، فائدا به ايندا، نقصان دنيا جو دستور آهي. پوء جڏهن تڪليفون اچن ته انهيء حالت ۾ صبر به ڪجو ۽ مون کان مدد وٺجو نماز ذريعي. مدد ڪيئن وٺجي؟ نماز، رڪعتون نفل نماز، مدد پنج وقت پڙهو پر مدد جي لاء مون کان خاص جڏهن توهان صبر به ڪيو مون کان. قيامت تي نماز ري. پوء الله سائين فرمايو، ان الله مع الصابرين، مان صبر ڪرڻ وارن سان، نماز وارن سان گڏ آهيان. الله سائين گڏ ٿي ويو ته پوء نه لهر نه لوڏو، جنهن جو رب تنهن جو سڀ. سو ماڻهو مڙس ٿي مقابلو ڪري. هميشه انعام ان کي ملندو آ جيڪو ملهه ماري. آهي ڪه نه نه؟ جيڪو ملهه هارجي ويو ان کي انعام ملندو؟ ملهه دسجي ويو انعام نه ملندو. جيڪو ملهه ماري وڃي ٿو انعام ان کي ملندو آ. ٻيو جهان آ مقابلي جو. شيطان چيو، مان اڳيون ايندومان، پويون ايندومان، کٻي ايندومان، سڄي ايندومان، نه ڇڏيندومان. ائين بس بي فڪرا ٿيا ويٺا هوندا. شيطان ۽ شيطان هڪڙو ناهي. هوڏو مان توهان کي فرمايو فإن حزب الله، الله وارن جو لشڪر آ، ٽولو آ، هم الغالبون، نيٺ ڪامياب ٿيندو، لاها چاڙها، ڏک سک اچي نيٺ ڪامياب ٿيندو پر الله سائين هوڏهون فرمايو الا ان حزب الشيطان هم الخاسرون شيطان به هڪڙو نه اٿو شيطان جو وڏو ٽولو اٿو لشڪر اٿو شيطان جو پر نيٺ تباهه ٿيندو. ان ۾ جن شيطان به اٿو ته ڪي ماڻهو به شيطان اٿو. لشڪر جو آهي ان جو شيطان جو رڳي جن آهن ماڻهو به شيطان اٿو. آخري سورت جي آخري آيت ۾ الله سائين سبق ٿو سيکاري الذي يوسوس في صدور الناس من الجنة والناس هو ماڻهن جي دلين ۾ وسوسا ٿا وجهن، بگاڙ ٿا وجهن، نفرتون، جهيڙا، حسد، ڪير؟ جن، شيطان به ته والناس ڏسڻ ته ماڻهو آهن پر اندر جا شيطان آهن. پيدا ڪيا آهن نفرتون پکيڙي. الله سائين توهين اسان کي شيطان جي ڳڙ کان پناهه ۾ رکي. الله سائين توهين اسان کي اولياء الله جي ٽولي ۾ شامل ڪري. آمين چئو. سو دنيا جي زندگي گذري ويندي، مڙس ٿي مقابلو ڪرڻو آ. ڪجهه گذري آ، ڪجهه گذري ويندي. صبر سان، استقامت سان الله پاڪ جي دامن کي ناهي ڇڏڻو. ڏک جي ته به راضي. سک جي ته به راضي. منهنجا خدا مان آهيان تنهنجي رضا ۾ راضي. ڏک ۾ رکين سک ۾.